ربطونا بحبل واحد هسه الجرافة كان بدها أكثر من حبل يربط فيها مشان تظلها ثابتة وتمشي وراهم. فشوفينا تقريبا أول شيء منا على الشمال، بعدين منا على اليمين، بعدين ثالث مينا منا على الشمال، الرابعة كنا قالبين بالجرافة. بطلع عليهم كانوا هم واقفين ولا عم يعملوا شيء، بس مشغلين الكشافات لوين على القارب تمام، واقفين زي ما هم. Και σκίζεις το διαβατήριό σου σε τουαλέτες αεροδρομίων, κλαίγοντας. Καθώς κάθε μπουκιά χαρτιού δηλώνει ξεκάθαρα ότι δεν πρόκειται να γυρίσεις.